وثيث دي توالين تيكو ساك مازال نتكمل كسكسيا إذن نوك يان إلمند تفراني نكي دي ذرانو السنكي فاني شد نغان من داوث أكاري دي سوجد وذافو غاد زيريا تزريكي ستسا نتبون مشا مشا تزرام نكوني غير أشور إشقان سي قبيليا تنبو تقبيلي ذك سقواس كان فرنس دي غاي أمثين تفرانين نسلوايث نا تفرانين كنت من داوث ذاكن ثقبيلي ثم ثقبيلي تبغى تبدل إذيس تبغى تولي أزكينس أك النظام نبو دي كان خير سكاسيين مازال نتكمل السكين نروح إوا كنا نولي ذا شو التامورلي نيون أو موسو سرثان إتسنم ياكل وكي ذا الماك ماك أموسو أفراني من تموث القبيلي ليه نروح نسولة سن يعني قعقالن يقدشن دقوين منقار تمس يدست نالماك ذي الماريكا نغفار نالا كوردناسيون ماك ان أمريكا دو نور نروح حما ذوي ذي لان ذاكي ذي الكندا نا ذي لان ذي الولايات نا ايوناك الماريكاني دوكلن نا الماريكان وكني أدن ولي ثامورلين سن أكان زغام ونعرضي في دلش عن تكال وين يهضر نسيسم لا كورديناسيون كيما امريكا دو نور عمر الكحل هذه اللي يرانا لكن دارنا ديلين وياض يرسن دارني الى ريزا اثروفري ريزا كروفري نتسى دارني ذا قال لا كورديناسيون كي وذاغون ذنسى اكس الحينه كثورا اين منقار البيرو نياد ديسبورا نلماك دي موريال اكن داغون ان لا مراد اث الوناس يعني نتسى ديما ذا عقان لا كورديناسيون كي داغون ذا مغناس ني زرفان نومذان ذي امنيستي انترناسيونال ذي الماريكان و ثقرا انوح داغون ان واشنطن شيكاغو اوهايو ذي ماريكان يلسان دي نظن ذا عقان لا كورديناسيون وكيد ازال اث براس تزورا اذرو حاسنا يكوا زوفلاون هنا سنين يونيون أزول فلك عمبان وثن ميت ميت حق بلطن الجاء النار أزول فلك يا رشيد أزولك وذي لان أزول وذي بسوارين تيكو سانك أزول غيزة أزول فلك يا رشيد تنميرت يميد يميد دار ذو دار ذو الثقيم مو غاد أزول فلك أزول يا رشيد أكما تنميرت يثين نفقينك كني قرنا تنميرت عم قرنت نميرت تسدى تن أزول فلك أزال أسف لك رشيد سميت ما عطارت على التدويل تاعي الزوري بدا كيتسلم كان مخزال هير ما كنت خصني غمزوام ولا مياك ودا شي ديفران سي فراني انا كنت من داوث الجزائر هاك خصني غمزوام ذا شو تمرلين هناك مثلا من زوير سي عمر لك حل اما ذا شو تمرلينك أزولا أفريد نظن أشو تسعمو علي محسوب وقيمة شيء ذا ينفرن إذن بلي ثمور في القبيل وسكيارة وستعنا رثا الروف نكون إذن نسمس رئيسي اسم تمور ثمور في القبيل تفراني نقي لن تفراني تمور في الزاير خاصة كمزة اشتركين آخرة لخيوضة كني فيرتويا لقيني كان إميكي سهوا إفرانسا ذويث جذي وكيدنيس ما ثمور في القبيل ورجت أنا را لس القارب لس بعد ثراني نجي وكان أنت ثراني نجي ل الريزولتا يفقد إلها ما نكوني تمرت القبائل ثرات الرئيس 0% ما نبغى نسر نتيش كاري نكوني نسر نون ما تمرت القبائل ورث فوتارا ورث فوتارا كنت ولا سين وذ ماون ثم زوارث تمرت القبائل ثم غاتيري إيمانيس وتظهرت الشركة بريدي قدوية نايا نايا نزرفوس نايا نحوسات ندن الساري نهنج بذن أهث نهني سعاني لحكة مغلين سن وكني نسعى ذا نزر في مغلين نهني بغانا ذا عيشن أكني بغانا ذا عيشن ثارف ثن سن كتين سن مثل سن قدوية نكد دشو دنار غرصت ما دين بند ما ثارف نعثين سن ونقال ديديولوجي وكني ذا عن ما دنيني ذا قبيريتا دنيني أخير الديولوجي ذا قبيريتوسي خطر نسا إلو كان تودر نام كي تسيدير نسا تدر نام كي تلا نسا وكل نرجي نام كي تسيدير ونسا راك وقلنا تد مساعد سادين تد شحال يبردن وكنو سي هو هذا السبروج
On sait aucun point commun, on sait la culture, on sait les traditions, on sait l'avenir. On ne sait aucun commun. Ça, c'est une chose que tout le monde doit comprendre. Nous ne voulons obliger personne à être comme nous et à vivre comme nous. Nous voulons être nous-mêmes, vivre à notre manière. أريزاك كني قدران سيسم من البيرو يكيرن الجاسبوران المك ذي الماريكان أو يفونا الدينير ذا شو تغوري لالكتور إز مادة صامد أفي جمادة كي ديفران أو سنكي إذا الله وران لالكتور لالكتور فننت المساج اللي كلا رسي نوي نان يفن يفن المساج تمور تقبيلي تفن تبغات تمسلاي يمانيس تمور تفغايديس تبغا تشغل يمانيس سي سي سا لا ليكتور اي بوي اي بوي فغير كان تخدم غاينات كي قارن جوتي لونفاز سور لو فات كو ذا المزيان انديبوندونتيست كيلان اكتيف سور لو تيران المزيان كيلان انديبوندونتيست خاصة كنا طاس اكل قبايل وفغانا راه هذا بويا كيني نزرات اكل قبايل وفغانا راه le système qui est en Zarat, mais un ouang qui est dans l'action, un ouang qui booste au changement, et oui, il est justement dans l'action. Et puis, il y a un indépendantiste, le MAC, avec l'URK. Et puis, nous connaissons justement dans la diaspora, on les encourage et puis on leur rend hommage à Faye Guinée. Donc, la Kabylie, M. Layed, mais l'action des jeunes indépendantistes qui sont différents à Riverden, soit au sein, soit à Karan, soit à Hebsen, ça, Zouagi, qui fait penser à la balance. Donc, c'est l'action. Nous connaissons, on rend hommage, je vous dis, qui était dans l'action. Donc, la lecture, nous connaissons des Guinéens, c'est que la Kabylie, où elle est, où on est dans le ressentiment, elle est entre deux RZF, nous avons appelé des NRD, nous avons un RZK. Nous connaissons deux RZF, et nous avons un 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 RZF, et nous هذا يدو على تلك المثال. المثال يزاد نوع على أساس النظام أنا وحثوا عن مغادة في الناس كتير أنا مغادة خد شذ تقولنا كين يزرف لأنه مذان ونزرع ذا كان أفران إيمان ضغرف ذزرف ذزرف أجر الآن هير ثوا يكوي الحوا والفنشكير لكن ثوا إلا قد سفروا ثوا ثم تقبلي فبقنا ذا شوف ضغر ذا شو تسمو لي بوني خدمنا ذزرفان أمنيستي ذا شو متمولين صار ثغور الناس في الإلكترون أكيد عدى قعدا ثان مير رشيد دو عقب أي سور فضاح السجيوني ل ل 2 نوفمبر السيوضة تجمل تم قرأت إكام لمزل إذا غيجن وكذا عندما إما غناس نك إجنون أفتو كدوث أما أفت الليم أما في مور تقبلي بس نصوبك تجمل تنقام سجود تنميت مثل تسميتات كا تسميح كان تسميح كان أبو غاد ذكاء ملمزال يموت أمس كم 82 إنغان كم الأولي كا أبو غاد إيه كني قارنا كا قمنوغس دو أنا كني قارنا سجيم زورا قنوغا أفتوك دوثا إيوه كنا الساقين بضد الساقين أنت مسلية ناقل زرفا ناقل أفريث ناقل أكن تجملت كني قارنا سجول دونك مدنو غلا تفراني ناكي تيموت من الجزائر بون كاين سمولين ومغناس الماكين كذاك ديني رشيد كاين بو ما سي تا ان ايفينمون ايوا كنا مشاك تفهم ماشي تاكي درشو كيما انتيراس كاين سي لي زيفينمون اللي دخلقت تفراني ناكي في 8 دو تاكي من الجزائر إذا كنت فراني ندي تمول من الجزائر وقيد لي كذب سيز من زمان نسنيت الجيري سال بروبليم افيك لا فيريتي سال بروبليم افيك لي شيفر اشحال اوكان فوت يا دا واش تي فراني ني قاعد ندي تمول من الجزائر صحات واش البريزيدون اي قاعد لي اسلوي هذه امشي ندير صافي دير يفرني تد وغرف الجزائر كل شيء يروح يفقد سي سيرفيس لا من سير كازيرنات سي لا ديكتاتور تاع القرى وين وين هي من السفران ندير من الجزائر
أمك أقدني أكني قارنة أولي الدنيا يا سي كيرو من غارك سفرانين دي ثمور من الجاي فاهم ما اسمي تلك التقياد أنا اسمي خبن تنفلي ثافت من دوثنا تمور من الجزائر وتسمى غارك سواش تقي باسكو تمور من الجزائر تمور تقي بغانا تاركة تمور تقبل اللي تمشي تمور من الجزائر وزمات شكا زالي تمور تقبل تفغى ستاركة تفغى ستمحو تفغى أتمحيوك زرانا تبغى أختك سكس جوينات أخ أتوقع الدار الدين سلم أتعمل غزقلون زقلو يجيم أتديرة نعم ويفك معقول السقي ونروح نذي ضيبي حاجة من الجزائر نغادي تكيوك الجزائر يتقدر الوقتيس بو لكن كنيز أطن كذا مغناصن الماك وتسمن غاروك سوينات لكن نيسن السرتوا كجي ما يم ديني أنا ثمسلت يعني أنا كجيتي فراني نجي هذا المحا donc tamo relation si zerfan bumdana mi la magna si zerfan bumdana mi kadini ça veut dire la kabili de git svanet belli que svan tmoj le qbayl kif dit frani nagi belli que tmoj le qbayl stof gouinat di li valorins stof de gomen noins tmoj le qbayl ou ein quarnat tfdel ou tfdel ra man nghayer li chiffre sainat À 7 heures du soir, il y avait bon, le nombre de lecteurs, là où il a été Tizouzou, par exemple, il y a 703 512 lecteurs, votant 493. Donc, il faut le taux de participation 0,007%. Tamam. Wagi, c'est le taux. Wagi, c'est le taux. Il dit qu'il y a le responsable de faire une guerre. وزمر دار الدنيا دوك يصحى وين نخدم واش كاشو صحى اما زغام كيدير كي وهما كان هكا توغايست اون كيستيون دانتيريت الجيرقيه قد سيدي باسكو اخطر نسك سي الغاشي دونك لكن سني هو شبح لنا الماكين اللي شي فرقه ذا الدين فما امنو مزيد تكمل امنو فريمون الا الغاشي ادفكس نسى منو الا قدرنا نختار il faut redoubler d'effort تنمية مورات إنه على غورك أزل في تشيني في شيكاغو ده شو تمر لي نتغورين أن أزل أشك داني إذا درا شوية في الشفرة كني من نقرا لي ماتيماتيك وإذا كانوا لي رابروشا زيرو سما كيف عند ديجا سكان دبنا نغد الشفر بروشا زيرو مين كني اللي يخدم لي فونكسيون جبدين نتاع زيرو سي زيرو دونك اوتوماتيكمون سي زيرو ولا شفت دي شي فان ايه بصح شفت الدنيا ساغينت كاين شو التراجير لويع الماضي ذي عدي اجماتي هضرنا شحال هي على الماضي سسران وي مي كاين بيع المش حال يدسكي دبان يزرع بيبري يقراو يسنى مش بغان يدسكي دبان مثلا ان انا 23% دو طوط بارتيسيپاسيون avec 66,80 liwi. Donc, c'est-à-dire, il y a un travail de labo, ils ont organisé tout, c'est-à-dire même le Zaire Mara, et voté à zéro, ils souffrent les chiffres de ça. D'ailleurs, je me suis dit, je fais. Je suis dit, je suis dit, le Zaire 25 ans, c'est très voté. Voté à l'Américain, je suis voté deux fois. Et je suis voté parce que l'Allemagne, la voix d'Eli. ذات حسبان ويتكرنوا لا نونيس كي دي بينا نتكرنا نغط سافي سوا سون دوال مي تورا أهنا تكملن ثورا أنا تكملن سيداتي ثورا ويا كي ساعنا يدكرنا ربعين سنكش من الارمي أهنا لولا نونيس سكي دي بينا نغط كيف كيف لي جون دما جينيراسيون لانجا كي نحكي من الزايد ديك دابن سيداتي السيستم يقيم لو ميم شريت دراسه مورث القبائل تاع مورث القبائل وطولا في تبون دي ميليتير دي سي وين هذه باش شويه يعاون يخدم ديسن باش ياكل بلوس
on bat tout le monde en dalt, il est motif la constitution. La constitution, le président a dit oui, il est motif. Là, c'est Chiba Gourna. Il fait déjà nous faire, c'est zéro, c'est un autre zéro. Chiba Gourna, il y a un autre. قلبوطان خطاق لا بوليتيك الجزائر كاين خدم زين مستقبلي تام مستقبلي الدين الجزائر نخطا نفاق الجزائر يمكن ومازال عادي نرجعوا شحال عن غان اللعيبه هذا شحال نقطع لنا نهضرنا نقطع الساعه المثال زال المثال اما دو لا مدغوري اما في وان هذه وار الحاله لا كوميتي انترناسيونال نو بي با فير كاين قان لا فوغل دار المسلوت ولينا ايثيكال تي سناث دار تقبليت انك لا مثلنا دينين كنت سكا هذه لا باكيه دونك هي امكي توال الجاد لي شونجمون تاع غزات كومون امكي توال ليفولوسيون دي شوز غزات تمثلت هي لافنير ايغ لا كوميونيتي انترناسيونال سنت غاوسي وين لا كوميونيتي انترناسيونال تتابع فرنسا الجزائر وين تمرت الجزائر ارمادا زكا. Ils ne sont que des remplaçants de la France. Donc, avec un devoir français, de la communauté internationale, malgré les efforts que déploient les responsables et les militants du MAC, qui sont en train de faire un grand travail sur le plan international. L'analyse des retours, l'avenir, l'avenir, le discours, il lance la main, il jette la main avec le pouvoir. Il n'est pas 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 le Nous connaissons le thème d'Ortena. C'est sûr que Wagé, c'est un rêve. Le malade de droit qui est. Wagé, c'est là, tirer les militants indépendantistes, mais c'est le maquillage. À vrai dire, à faire mesurer comment c'est si ou à Arméria. Khatra Khadagouth, Gioul Carrefour, les décisions vont être prises de part et d'autre. Le pouvoir des malades est compliqué sur ses positions. Avec Nisran Khirl, aussi, l'Algérie est une et indivisible. Donc, on connaît la marche arrière, nous la marche arrière, avril d'arrivée, l'indépendance, avec les voyages, avril de Telouit. Maintenant, on se le connaît, il est souhait, un mode de témoignage. L'avenir, avec des nations, c'est qu'elle pour personne en ce moment. Et maintenant, il y a un peu de temps, il زمرايك ديناز كيري كل الدرس في طابله لانديبوندونس نسعى كل شيء وجد توتي بري نسعى دي بروغرام سكولير دو ليكول دو لا ماتيرنال جوسكا لونيفرسيتي نسعى تسوي لها الانترنت توتي تو سكي انفورماتيك لي ترادوي دي كور دو فيزيك مالا فيزيك نوكليير سون ترادوي اي بري نسعى سيستم بانكير كي بري نسعى سيستم دو سيكوريتي كي بري نسعى ان بارلمون كي فونكسيون ديجا دوبي لو 4 سبتمبر اي لي بري. La constitution, elle est sur la table. La constitution kabyle, je veux dire, bien sûr. C'est que sur la table, les retouches, si vous avez voté les citoyens kabyles avec la oubli. Ceci pour te dire, nous avons tout prêt. Est-ce que quand nous connaissons sur la table, nous avons définitivement un démarré avec un programme scolaire. Et nous connaissons les résultats. Ça va être l'école qui va tout faire. ذلي كل اسم سدنا أي جسم سدنا كلي ذلي كل ذلي كل هذه درنا وفرين ونشوف زمرد سخاضة ذم الاندستريا ما ذل بيت ونش ذا شيء لأن يثمر في الناحية ثورة يكون بريتو درثي مشتاح تدرثي ممكن يا أوكن urbanisation يا أوكن intelligence de construction يا أوكن intelligence de voirie يا أوكن intelligence مم يتويو في النبأ مال يمكن أخلص لغاية الدرث وقيل إنه كسر وكسر. Ils ont de la misère d'avoir une main. Il n'y a aucune intelligence dans ce qui est appelé Algérie. Donc nous connaissons que ça prendra 5 ans maximum. La Kabylie, elle devra dire que c'est une journée de l'Union.
بس مثلا تاجي لا كوميونيتي انترناسيونال ادغيرا كان في غريفه خاطر كا لاثر لا كورديناسيون ماك امريك دي نور سا دو بروغرام ان اشتلاثا يدي سولن الي ميليتون كلان دال ايما داسني قبيليين يتسزل في ثيمون في لا ليبرتي لانديبوندونس هدف لا لتراكي هادشي كاع بور لي ديبوتي ان ديسيدير نو كويد دوني ثامي لا شينا مي لافريك دو سود مي البرازيل ما بنضا يسوفي كان هذه رسمي سوم ذا ثيروسين سلا دريسيس او توني سن تيليفون سون ادريس ايميل هادشي كاع بور سون ديبوتي تنمر تنمر اغيزا دانوض قوال نعمر ذي الصحي لن يعويق ثم دير ثوران إذا نقبلين يبغى ذي بدل لزكينس لن يعويق أنك كي نطمو نيفو انترناسيونال لدغا فرنسا فرنسا ذا عويق خم خون غاسو لمثلنا تتخلص أعوخ كي تعويخ كي القبلة ثم تتخلص وغاد نتسي مانيس مشا مشا شا يقول ذبنا دوم ثوران يقبليين مازال كي كي ستو ليليت بوليتيك نسان جنرال les intellectuels mais elle doit faire un vrai d'Africain éviter attention c'est bien beau il a touché le point mort l'éducation nationale d'Ouagadougou tu vois ça évidemment et quand est-ce que le cas soit fait de cela l'année scolaire à venir attendez j'ai fait d'aide l'année prochaine kif kif fait des kimbilles cavaliers des chigaranguis avec des cartables 17 kilos sarafier quoi de ça des cartes normalement donc c'est à dire tu vois à un moment donné il faut dire il faut qu'on fasse quelque chose il faut qu'on se mette en attendant elle ne sait mais il faut au moins elle se met les grands dossiers juste voilà tenir attends pour faire face à ça c'est tout l'aspect éducation nationale la cara à des années prochaines cavaliers des chigaranguis c'est des cartes grandes nakien paraf en Algérie là sur et t'as mouru سينيش سمورس سمورس لاكول رشيد وما مي مي لاكول نغارفاج بلتو غارفاج الى قد هذه فيتشر دو فالور لي فالور راك ندينا مارز لا كونستيتيوشن راه تنتي خدم ذا شو غاري تفدن لي فالور تقبالي توسكا يا اخي ان شاء الله غارفاج يا سوره كواش مي بي 62 غارفاج مي باشو لي فالور غارفاج قلان سي لي فالور اش كالو ريبريزونت ريالمون لو بوبل اش كالو ريبريزونت الناس لي فالور دو بوبل دونك نكوني هان ديجا هان سا ان بارلمون نبغى نخدم اون كونستيتيوشن كي فا ريبريزونتي لي فالور دو بوبل لاكول il doit assurer l'égalité des chances et la kabylie لاكول doit assurer la transmission des valeurs et la kabylie لاكول نكوني il faut qu'il assure la créativité pour nos entreprises, pour nos universités. À quelque chose, la créativité, il a quand souffert d'un serhi ou l'arm. Une l'arm, si je qui n'a resté les œillères, mais resté à l'arm, vous me restez avec un vaccin, vous me restez avec des créés, il va innover dans l'industrie parce que c'est bloqué dans la pensée. Et nous connaissons la Kabylie, on va insérer la pensée. Ce n'est pas parce que nous jouons rien, parce qu'il ne fait pas. C'est égoïste, justement. La liberté d'expression, la liberté de croire, la liberté d'action, et une liberté de créer, soit elle est plus créative. Une fois la créative apparaît, nous sommes qui vont assurer notre sécurité alimentaire, physique et couleur. On développe les compétences, la créativité. Puis on a parlé de l'Afmouren, le droit international, la reconnaissance internationale. C'est vrai, il y a certains temps, les cartes sont jouées, le droit international, mais ça, c'est le même inutile. La Kabylie doit compter sur elle-même à un grand pourcentage. Mais il faut qu'il compte sur nous. Donc, ils ne vont toujours pas se manifester. Mais maintenant, comme un seul homme qui est un homme, نمسلاي سور دي برينسيپ نمسفهم في اللسن نمسفهم سور نو ستركتور نمسفهم سور نو طال ليدر اي بي اون اي ديريير ذينا هاثا روحنا ذ نيغوسيين وكذو ليدر ني وكذو نمسفهم ما روح نتورا وكذا راني نيغوسيين سي سا ان كيني جي شوازي لو ماك بورتون لان دوت برونش انديبوندونتي جي شوازي لو ماك بوركو باسكو يا ان ليدر كي اي ليجيتيم باسكو يا دي ستركتور كي سون ديجا لا
Donc il y a une garantie d'efficacité déjà de Guinée. Puis mais roh un pays étranger, mais roh avec les instances internationales. Si madrohand avec qui on va parler, akigit qaran, je ne vais pas parler au nom du peuple kabyle, je suis pas légitime. Anwar emslaye, ben ça oui n'est emslaye légitimement au nom du peuple kabyle. Et puis il a des arguments. Il y a des coordinations ailleurs, il y a une diaspora qui quand même est assez structurée. On a déjà des acquis, des structures, mais il y a des gens. Donc c'est comme ça. Vraiment, il y a des gens qui sont dans le Génial Sénégal, il y a des gens qui sont des pays qui sont abandonnés malgré que leur mouvement, l'action est légitime. Est-ce que la Palestine est abandonnée? C'est qu'il y a des gens. Parce que les gens sont déjà dans le Génial. Arthur Amazel, le Tsnavan, le Fatah, le Hamas, que l'Ouaïj Bedeknizbed, c'est la même chose. C'est pour ça que les internationalement, ils les abondent. Il ne faut pas qu'on tombe dans ça. Nous sommes un peuple. Un peuple, il est défini par la langue, le territoire et sa culture. On a toujours été un peuple. C'est une injustice anthropologique en français. Il faut la réparer. Oui, il y a un peuple. أراشي دغما ولا شاشون السير ديجا كنا تسجاد إلا قد صوت الحاجة كنا تسجاد هذه نضاين أسجاد ثقبيلي ثلاكبيلي تينا السير ديجا دونك واشو السير ألور ردابور ثقبيلي سنيد السير أي ميرز مرات مسليضة فاك دي أكدل اللي نتولني جابيل أوز انتلكتوال أجينا كي سون نوستالجيك بتاتنا كي سون un des ressentiments, c'est le khouf. À qui niveau ça arrive, le khouf n'est toujours qui va contrôler ton intelligence. À qui niveau ça arrive. Donc, X, le khouf n'est pas le même qui est le même. C'est le même qui finalement, elle l'a réchauffé. Il faut d'abord t'affranchir de cette peur. Donc, avec pour le moment, avec des nerfs, mais l'opinion internationale, Rachid Agman, est qui est cohérent. Il faut être fier. On respecte celui qui se respecte. Respecte-toi, tout le monde va te respecter. La communauté internationale n'a pas le choix que de faire avec. Je pense que qui a mis bon affluent et qui gêne à tour tour l'inéra. Ok, l'Inland. Dernier Morad, il va dire ça ne ça m'aurait qu'un smoukoun n'atteint le choix smoukoun. الجزائر فمازغا الو كو بوتيت يكون تبنو ثموث القبائل يكون تكن كل زي فرنسا ثموث القبائل اتي تبدن ماشي حاجه الجزائر اللي بدن هو حتى مازغاني كنزغ في تشيني في كانت سي تدرف ديونا كنا يوم غنا سام قرحان اي سان ثمور لي سيزيك ان مازغا لي توان نور افريكان ذا ايما شامبر اي ولا بلي لي توان افريكان سي دي c'est des peuples qui viennent les valeurs de Kabylie, de Jmaï. Et là, il faut que les gens puissent faire des efforts pour les efforts de Kabylie. Quand on a fait des efforts de Kabylie, il y a des gens qui viennent de Mazra. ترى إيفان بلي كا تمرتق بيلي ثا إذن تزيق لنا تماشين تا ومن نوغ دي فريق ثقافة تمرتق بيلي ثا دي بوين إدي حارن إلا فريق دي نورة زالي أزل شي طاقي بوزالي إقوالني مزيغن تمر لقبيل إقفكان الوقت اللي دي غالنيس د الرويس دي دمنيس كلش فلاش دونك تجمل ديو كل مغنس نك نقار مي باش كني اولي باش كني ثمره القبيل رشيد ما تغلي اتغليك لافريك دي نور تروحك لا فما ما دار ثمر تقبيلي فريكو لافريكو غافا اتبدلك باسكو ثمر تقبيلي لي فالوريست افيغي سنا ثمر تقبيلي لي فالور إذا إذا تمرتق فيليث أتدر أرونار أنتذر نيمذنن تمغلي وانتز ديانين تشوكدوث تللي
l'égalité Rachid Gari Mdanen, de la justice. C'est tout ça. T'as mort le couvail. Moutsaoui n'a pas mort le couvail. C'est le pardon. T'as mort le couvail. T'as mort le couvail. الكنيسة يوت مغلين ميديو دارا دامرا أثمش قنا فوينة أفو غربز نكين يا بون تمغلينو أفو غربز رشيد بارس كيو سب غربز أكين أثطارد قرشيد الفريق توقع فاير كل بارس كيو هذا وين الإكزامبل صغر هذا وين الإكزامبل صغرنا كي شوف هذا دينيا بيسك دامرا يدار دوغي نكين بون تمغلينو تمغلينو مغنس ماشي تمغلينو سداوان تمغولين أمغناس مكيني نكسنيني دلعيب فلانا لكويتنا الزيار إديوسان دي قوكرنا أنشجام داريانا أدقار تعرف دي قوكرنا دونك نكيني أمنو كم زوارو قلقنا دي تودرين دي لكوي تودرين نيما ولنا الجدودنا فنانا لكويتنا أنشجام أرونا غدي تاون تكتيونا غسني قلان دونك عرشي داك ما Nkini wo dwa tsen kita gi yukli sur le point gi waya okli qu'il faut am kada gi dinir el rachin ils vont le prendre au sérieux akhatar am kada gi dinir yukola dna récupérer pardon l'école atouay lakoui taqbaylit hadi li wassis nkini donc smira azkar asou chegina city li gran tikyu 5 يفكن تقولي تجي أسنيني قيم يسدوان أما يمسنون يقد شنوك لينا في قفيليث إلا قرد أذكرا أذدني أدوين أهلا أدوين إلا كوين قفيليث إلا قد يلي لكوين قفيليث إلا قد ستون نسيسيتي عرشيد لكو يقبلين خطر لكو يثنين اثنين كوكلنا هنا ندي تدرنا ارهنا رتروح نورونا سي اون ريكوبير با تو سا تورا مدنا راه الشغلين المنا اتيوا اكني قرنا قرنا ما زيت تنقلينا فغلي فهمي دمك دونك كيني نايك دا صوري نويس دوانن يمسنون قلنا ثقيل قحريشين اللكوي قحريشة قغربز قحريشين وسلمد قحريشين لينغويستيك لا لينغويست أي نوك يشود نوك رسانش ثقيل دراون اللي بيداغوج يوك أي نوك يدي شودن دراون أذدوكين أذكسن تعرفس اللكويست مرتقبينيس دراون دونك أسماء دراثورة فوستك ثقيل كرابيد ما دونك راشي دايما اسما الا كوي اقفايلي هذه لي اي هذه لي ديال لي داريا تقفايلي اتروحوا نذقرن اذقرن ستوثليث سن فهم ستوثليث سن السنين التصادي وين لو فروي اديف لا كوي تقفايلي السنين التصادي وين خاطر نكوني مزيغ انا مدي ماروكا مدي لا تونس زعما ارما وين الحاج هرم النيس هرم النيس نكوني ماشي القميصه منك كي كان سوا دونك تقبيليت اللي كان عند النهار لك الهام اثمر تقبيليت الهام سي ان اكزومبل بور توت لافريك دي نور اي سي نيسيسيتي تنمير طرش دايما تنمير مراد دو لا ماد زال دانو اول مراد دانو ميم طون اول نامبر راك دريزا كيف كان داك عندي البوب ولا لا كان فرح عند لك ولد غرباس أما أزال أتزود أوسخينو ذا شو ثورة إمي قبلين مازلوا فينا غا إن فوا كيكي إنيفي باش كنا نزلوا في الدن لي زانستيتيسيون سون دو كال فاسون إنديبوندونس نا أتونومي ريجوناليزاسيون أشو يكون خاصهم أنسما في السميك خاصهم ذواكير إلا كون دوا فير دون لورجونس دي زورجونس نجي كل شي كان نار لي ديسبيت نار أم أنسما فاش هي ان سوفيت خانصوم ديال لاكول شفت ولا زكتيني اسكو سي بوسيبل دو فير اشتكينا غلا بيان سي سي بوسيبل كاين شويه دو فورماسيون لينغويستيك اي بوي سا هي اون اوتر فورماسيون دو لونسينمون دونك شويه ان تي بو بروش على ونشتا كمي دي قلع الزفيران كاين اش يسلم مثلا يثمورث ميلر جي غرباز ميلر غارس شان سفنين قال تعالى الوحيد المتنبي يا ايها الذين امنوا
L'école Ntmoshentzaïri, ce n'est pas une école qui est ouverte à la modernité et n'enseigne pas le Kaskarn Aslamadi sur l'esprit critique, hein, ouvert à la diversité, à un élève Kaskarn tolérant, ou le chien Chagorna. Ça a une seule voix, une seule pensée. Sur le parti unique, une seule pensée, c'est tout. Einstein, ça tue la vie. C'est radouni. C'est d'un être âgé. La dessinée noire, soit un art, soit un zéro mara, soit un art. Je suis dit dans nos avant, qui est dit de Bachouin Kaz, le Hala, rassurer l'école zéro en toi de Foros, sera une autre. تعرف الواحد لسبري أراب يمكنني أني با دي زاراب وأن لدي توجور نقارك يمكنني ماشي ذا عربان يمكنني ذورا إلا قندوا القبايل دوا في أنفستير يثوترين النوع يمكنني ذي مسد القبايل ذورا ربنا الدار لونك إلا قثورا ديجا يوث الحاجة إلا قندوا سورتير دي أنا من يمكنني القبايل وأني كونسيرفاتور إلا قيد سوف إنفاق الكونسيرفاتيزم إلا قندوا الليبري دابور تبطوخ تقبايليز إلا قسنيك في لي مويان إلا الكنيسة مثلنا إلا يدفعنت على بردان إلا يسعونت الدرواء أمور جازا موقشيش إلا باش ينغطي وانشاء إلا ميدي للتقشيش تطمزيان 9-5 سنين إلا قسن خميس نخمين ديز اكتيفيتي كولتوريل نير سبورتيف إلا قينا وين تاني نخدم وندوا كريد دي كلوب نتقشيشين بار اكزومبل الفوتبول نير الفولي نير نير نطلقي نير التنس الى قاس الشفان باشو السنه اشو اشو الزبره ديال المدان ديال المدان اشو جالي السنه اشو دار غاز خاطر تورا يمكن تولات تنطوس ملي قيم دي خام غاس الغاري خام دير واحد يتقرا قال لا هو نير تشمع له خا داير السن سيتو مي يمكن دير غاز اون ابرون على الاكستيريور اون ابرون دونك الى قاس في لوبورتونيتي تنطوس تقبيليس Il est une femme dans le futur, c'est une femme adulte. Mais il n'a pas de tuteur. Il est arabe. Nous voyons l'Arabie Saoudite, il a des tuteurs. Il est en Iran, il est en Yémen. Il est maintenant, il a client des femmes libres. Donc, un chavit qui est très attaché, il est mort à Kabaïlis. Ça rient, puisque toujours c'est l'école algérienne, c'est une école arriérée. Il a dit que nous devons créer le problème de la lecture. Il a dit qu'on va créer des mini-bibliothèques comme nous avons fait des livres. Pour partager les livres. Pour un élève, un lycéen, il a lu Nietzsche, il a lu Voltaire, il a lu Spinoza, Schopenhauer, Sartre, Albert Camus. Il sera ni un nian, rassi les ingénieurs, rassi les doctorats, rassi les doctorats, c'est un zéro. Donc on doit ouvrir, s'ouvrir à l'esprit critique. Tu as mis ça, c'est un avertissement et certains, peut-être acteurs politiques, la partie politique à contenance kabyle, et qui nous disent que les élections de Tsidon, nous avons dit que c'était le gouvernement, qui était législatif, qui était après les communales, vice-versa. Il y a toujours des partis qui ont dit que les élections communales, parce que nous avons dit que c'était une aubaine. Sinon, ben pour le pouvoir, mais je signe Hemazel, la roche Tahadix. Donc, il y a un bel avertissement, blion de ski dans n'importe quel processus électoral. Je peux faire des nerfs, c'est Meki parce que ils me aident dans la roche Tahadix. Je suis un moulin qui a fait le chèque à moi. Je suis un président d'APC. Je suis un président d'APC.
أدن فرن وني لن وني لن يساعد وني لن يغرى وني لن نسن وني لن يلها وني لن نسعن لونترجو وني سن هذا كوميونيكي وسن أدن إلى ثلاثة على أربعة مدن أنا أن فوتي دوك مرة فوتي مدن الدفاع للمايور ليسن دوك يرفعني كي سون داخل سني كي سون ديجا مايور دو لا كوميون parmi les meilleurs de la commune bien sûr دان ويا الدفاع وني فازنا كوديسن المايور أكل هذا فوتي لوك في اللاس سنفكو كوني لما نفوتي لوك في اللاس كناس كاين هذه تبهدل لو شيف دو دايره هذه تغار مسكينكم هذه تغار مسكينكم ان شيفون باش ديوي باش ديوي ان بوتي غرياج بور ليكول بريمير لا في بورز لي تواليت بور ليكول بريمير الى قاش هذه روح هذه ستفطل الشيف دايره سينيم سو شيف دايره يا بس مش ليش تعرف خاطر les chefs d'aéroport, ça veut dire les imams, les wali, les directeurs de banque, les commissaires de police, ça veut dire l'arabe. Donc, le meilleur n'est pas ce qui est de nous faire des gaz. Vous êtes ce qui est là, et nous savons que vous avez dit que vous avez dit que c'est la communiste, et que vous avez dit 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 30 000 dinars, 100 000 dinars, et que vous avez dit que vous avez dit que les toilettes dans des écoles primaires, vous avez dit que vous avez dit c'est la même chose. Oui, c'est le président de l'APUI, les membres des élus de l'APUI, c'est la même chose. Le Wali n'est ni ce n'est pas un élu. Et c'est la même chose pour le président de l'APN, qui dépend du gouvernement, là, du président de la République, qui n'a jamais été élu. Donc, vous voyez que c'est un délai. Et maintenant, du RCD, du FFS, bien sûr, نوث نيثانا إيثانا تمسل تاكيد نقرا أتس نيثا غريام تاكي أتفهم مليح أثناء غير ساكي مازالي ثانا نسكلي خلنا يقول أي قرانا نفدر كلك شوز أو نيفو دو بارلمون أو نيفو دو لابي أن أثناء دوس دو كلو كثن نغوفلي أو بدنا 50 لو بارلمون إسا 462 أم كيكي 50 كيدول زمان ما تخدم دوز بارلمون كي سوبوزي تر ديموكراتي أود فوت أود سفانوي لوا أتفوتيم ما فعلا تساعد تساعد ما فعلا تساعد تساعد خمس سنكون تفوت شيني سوري نصمبلي دس دو 460 دوك ثقيوك لي ثقيوك ذي نزرين ذي صدرنا بيان سور إلي أن كومبليسيتي دون دو نو ليدر بوليتيك يقفل لافا ماكي جو نبو با زمان غير سور هذا سور دون زان جو ماكي بويز تو بيردون دافونس تو ني مام با ولا شو كاش كي دير صحه تي لا اوكان بوا اي لا يوم غير وانا خارج خرجت موت القبائل الصدر ياس ما كان وين يتوزن 20 كيلو الا البحر يتعومي ولا يوم يسعى السين قنطراني تشثر البحر وزميراتي دي كاس انت كان عايم ثاني كي ديس تموت القبائل سي سكي باس باسي انا تقارني خدم حسابك نسني واخد من اقلاع القبائل 20 مليون تموت الجزائر 49 مليون أشتري مليون نزمير نرى ذا أكشن ما نقوني طري جينيرو خلا ناقشي ناقشي تنش حالي سكوة سناقيد دو بي صافي 14 سيكل كو سادور مام سي اوني لا جينوروزيتي لا جينوروزيتي نزمير نرى نقنا نكمل ناقشي تمرتك الزيار ما فغانا ذا قرير فنو زمير ذا ثني تفاق وتقرار ذا قرير يفاق فلاس نخطر لكوالا كيفو في دنس مسرين تو دالر سي تون ايديولوجي سي باز اون ايكول سي تان اوتي دون دوكترين مون لا كنت مرتل زي وليش شو خدمة داخل لا كنت c'est juste un outil dont doctrinement ils continuent leur mission d'arabiser et d'islamiser l'Afrique du Nord et cela a un erreur donc c'est que faire un état kabyle ce n'est pas juste un problème pour l'Algérie il y en a été dans la profondeur ça va être une solution pour eux du moment qu'ils n'ont pas gêné pour faire leur projet ميريثيفيتس لومبي عرب ذو نكنيز دي كانت تيزيت تاشتيس من خدمة بي كابيل يشاوين شتو غارونتيو تغمينا دو ترو موام على خدمة تابورت نسل بيمزاوين كيف كيف يترقين كيف كيف إنيا أوكين بارسل دو تيرين كي واسابلي بي عرب أسس بي بي شاوي بي مزا بي ترقي بي شنوي بي أكن تلان لان تلوك لي فاريونت نمازيغات mais où n'est aucune parcelle le stardes il zéro quand des mardes sur la semaine n'a fait d'artes mais la قريه العرب ça voulait donc ça n'est l'empire ni l'âme de l'empire
tu viens de le couper. Et même l'intelligence de Harshis, la construction, le problème à prendre, ça va être la France. Parce que la France, qui est sur l'Empire arabe, et que nous sommes en train de se faire, et que vers l'Afrique du Nord, et que nous sommes en train de se faire les ressources, et que nous sommes en train de se faire les ressources, et que nous les ressources, et que nous sommes en train de se La mission n'est pas facile. Donc, maintenant, il y a des gens qui ont été en train de se faire Je suis en train de se faire. Donc ça devient, Et le noyau central, c'est celle qui est normalement la plus proche de la CNN, c'est dans les institutions politiques, comment faire éviter que ne faire passer le message à mes frères, à ton bon et nettoyer, compléter le processus institutionnel. C'est quoi le processus institutionnel? Il y aura le président, avec mes constitutions, avec les communales, suivies par les législatives. Il y aura le travail à 50% ou ce qu'on a le processus équin. Dramé là, les deux prochains 50% là, les communales, les législatives ou ce qu'on a, dramé là. Donc, il y a un chagrin, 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 c'est difficile pour le pouvoir algérien à qu'il n'ait légitimé encore longtemps le pouvoir. Ça fait mais guidner ou il est redi Ivan Billion avec une carne d'une façon caricaturale Billion Hamelin le cachet Ivan mais avec une voix il est en ligne de la cavale donc c'est nuisible une connie mais ça c'est le voyage de l'île et c'est où le dîner c'est la couture de cavale et de la cavale وين هذا مراد مثلا مراد ينادي زقلي غينا ياك الى قنخدم لي انستيتيوشن لا كول انا رشتي لا كول ما يروح دميكي لا كول انا غارباز للجزائر يفو دي كونستروير كوين دي بوك ولا ريس لا بروف نكوناش نخدم ذاك قلا اكس دي باك بلس 5 شي لان خيران سي دي دوبل دكتوران ها سوالي ما كيما نوان دي غارباز للجزائر كي دروهم Et puis, il y a un autre ce qui est, dans le principe, un acte lâche réellement, mais vraiment, on est des patriotiques. Je vais lui donner mes enfants, je vais lui donner ma sueur. C'est pour la transmission. C'est Rougza. يقاش تصاوب دارياك الى كابيليا الى قاش تخدم بور لا كابيلي تاكيد دارياني تاكيد تيروزا دونك هادو ارس تقسيني كما ساس الواي انياك الفو ثورا الى ابلي ان نيغوسي بور
pour mettre en place les structures pour l'autodétermination de la Kabylie. Alors, le Kabyl, Mavran, Adhad Menafin Fansen, Adjin, Imasasilway, Adi Mesley, Adi Négocier Fansen. Il Zaran Belli, c'est un humaniste, Zaran Belli, Adi Khadmaf Kabyli, Usinitskseran à Romansen. Une fois que vous avez la Kabylie, une fois que les institutions sont en place, il y a un autre qui est la Kabylie. Le Rachougad est un chercheur. Il y a un autre qui est un autre. Les impôts qui sont en comme salaire et encore plus. Donc il faut déconstruire ça. Alors, le pouvoir il est faible, le pouvoir il est incompétent. Alors quand il était compétent, le pouvoir a gagné. Il est premièrement, il est chale et gagné et qui a gagné la Kabylie. Ou il serait même des incompétents comme les 50 ans. C'est une risée de Siliman, il y a 450 ans. Il y a un immense en Belichdemen pour la Kabylie. Et qui est un peu plus de la Kabylie, il y a un peu plus de la Kabylie. يا ري دف أخطر بليطار كان ذاك بيلاتو غلا تكتب أتارو أمزروين مي يا ري غد كونفنكي غلي جون غي غسنين غولي ذي غلا فاس لي ار سي دي وذا كو يخدمان ذنو ثنيك زوارون إتو يا را طرو درو سونتيمون أونفير دونك أوفغي غير أن جو نو فو با فار فاس أ سيت سيتياسيون ألور جو لي زابيل خدمان Adernoun le projet, Guinna. C'est la jeunesse qui va décider. L'avenir leur appartient. L'avenir, c'est eux, l'énergie, c'est eux. Alors, nous sommes décidés de donner coup de le projet, Guinna. Je les appelle, si vous voulez, mais ils feront ça. Mais c'est vrai, c'est une dans ce projet. Mais vraiment, s'ils veulent sauver l'histoire. Parce que l'histoire va être écrite par les jeunes plus tard, par nos intellectuels. Tu vois, les gens qui ont de l'énergie. Ils ont tous créé de fou et tout. C'est la même chose, c'est juste une question de temps. Alors, il faut qu'il ait ta vise. Il est au nazor, il est au nazor, il est c'est un peuple atavique. Nous sommes toujours les zikers de fil. Mais elle a racheté, d'ailleurs, c'est les émissions uniques. Nous sommes des intellectuels, des universitaires et tout. Mais elle a eu deux heures de temps pour prouver que le pouvoir il est légitime, pour prouver que les élections sont légitimes. Mais elle a nous souhaité que nous nous proposions des choses à RZF. C'est ça qu'on veut, Soura. Un intellectuel, il est tout le temps en perpétuel questionnement. Il est leader. Un leader, il prend des décisions. Je veux des personnes qui prennent des décisions. Mais tu dis, on prend des décisions et puis on va. Et puis là, Farhat, il a pris des décisions. Il a les moyens de sa politique. Je les invite à se faire une mail ou à se faire une mail. Au lieu un salaire d'ailleurs plus tard. L'avenir appartient aux jeunes Rachid. Les jeunes ethnies, ils ont fait leur choix. Donc c'est un appel. Et les intellectuels, il est jeune, et puis d'agir, d'aller dans le sens de l'histoire, vers l'avant. Mais tu as dit que c'est un peu ça y est, il y a des discours qui ont des vérités alors qu'elles sont claires, les vérités. Je me suis dit que je suis un peu plus de temps. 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 Je suis un peu ثورة أشحال جدا ناشدي تموتنا الزيارة ونفاري منا ويرنا كانت واليوم ونسفاري منا دونك أصنفارقين انتمون انت تمور تقويلي إذواقي كناتس إذواقاس اللي كنت تكوني كنا قارن ديجا ناشدوك ذلا الجيراكين ناشدكو دس عشان ديجدو نعود عيدو غرغر مذي إما شامار تدرتيو إما شامار اللي فيكتيم تو ساكابيليتي
بيجي إما جامر خطر ذا قبيلي يفدي منيس يفدي منيس دامرات وذاك منيس منيس ديتا دفنها مصباح أما يهليك يمقون بعد يتوانطل يموت يتوانطل دينا يونا منا يونا من تا أتوظم ويذا الزلوش ترى ثمون الجاير أزال أن ليسي ديفيسيلمون كي لون بابتزي أصنعه بارسكو ذا قبيلي استغيث مصالي الحاجي قوغينا بو براف ماشي ذا ماشي ماشي ذا انك تشمل هذا دي ليدر طيب رشيد ما اشوف هذا الديني اصلا فرن الماكي اصلا فرن تمور تقبيليث القبيلي قد فهمن اتفهمن بارسكو ذا زال هذا سنيو غالن تمور ذاك يرنزل أكثر الزل ذم ذن دق فيلي دي تمورتي كم ذق ما ظل ما ما ذي الثم عنده عند لني مثلا ذيش تقر ذيش تقي ذيش تقي لق إجلا قصرن لقفيل نلحادش حليد نلحام كل زي رجع نساعد دكوس دكار دي ريفوليشن دي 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 بمال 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 ده طن كنا بارتاج انسمبل نوفد بليك أوجا جينا دكيرن أكني قارنا دكيرن أرنجير أقتون أرنجير و حملنا راه وفغينا راه نكوني نوفادو نزمير انا شي كون نزمير انا عندك لي تيكتي وينسن دونك تفرات تمور القبيل تمور صحيح كيال صحيح يركز صحيح الى وين صحيح تيكتي وين ساتو سلي سان ساكل سان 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 ساكل شو كنا توغال تمور نكيني تيغرينو يمسنون يسدون يوجد يقدشن يقدشن يقد ديت موسني وجد يسعن تذريم سرتوه خطر أمن واجين أنت مرتقبيلي وجد يسعن تذريم أراد أراد ولا أو فن يمكن يتغرينه ثموسني تذريم يغلن يل يفعله فيرا إن كونغرا كابيل أيفكن الجهد أم قرانة أيفكن تزمر يوموسون الماك أسيرنون عم كذا يدينا أسير نوع زهير ناسير نوع أم كذا يدين عفوا يتكتين شو س يردي سا مصفر حد مني يوكلنا نوضع الفقنا كني يونو مع ناس انتمور تقبلي كني ذيجي ولا أي ثمر القبيل إجزمرني ترزل أي ثمر القبيل إجزمرني ترزل أما يجدو ديو ما يولا دونك أفهم سلت بس جيّر تفرنين لقينا إملغة إيه تفرنين لقينا رشيد ما هو الـ participation إلى 23.5 هذا يغاي يخدم الشغل هذا يغاي يدير باطو هذا يغاي يدير دوار ادي دوار فلاس فاهم واش واش كو شادي ودي تكيرك ولي هنا سي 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 مرتقي ما هيني ننفوطي ما هذا الدين هذا الدين هاي نادي سي دينا تخدم سيسن سيسن نعم سيسن دونك ماشي ماشي تمرت يحن ستيكدودا يحن استخدمت يحن سي زرفان بومدان اكس اكس اي وكاع ردك سيدي الديكتاتور مقرعن وكاع فما سا انت مرت قرن السمور من الجزائر دونك كي لا سيول غير قبايل اللي فون ريفليشير وكاد وراد نومين ستيمون تمرت قبايلي أدرنا الناس مثلاً سن أفوس لقفوس وسرتوا إزرفنا تمتوث تقبلي تتكوين ما تدو ذي مانيس حتى نتتي تيجي ده إلى قلنا فنسي ثلاثة وثنمرت عرش ثنمرت مغاد وكذا واللي كان جرو ترى ما حد نزير أزل أفيراس عدينا واللي كان جرو شو الدنيا عرش إذا ثورا باش نفك الهضره يا لكن راه كاسناني راه القبائل اللي لاقي يد داكلني تبدنا يتمرس اسمس سمور التقبيليس لاق يرولني ثو كذا يجن ثو كذا ولينا بوزيتيف ويقش في سمور التقبيليس امنكني كنقرا نغداها قبره
أقرا نسيا شوي نخدم شوي من زمر ولا بنو هني يدي في نفوس باش شوي إن ساوثا مورثنا نكمل مدن سينو ما عندش شنو عربا المتنزل أمر هافد النظام اللي كان جامو نغمولاش أنه ممكن تقصها في اللاس تنقلت بعطي الدغنوغ أغنو تيد أغنو الدول اللي كان جامو أكي كان يرتشي ونكرا دواري ون ومغدس النعلمك وذس سندير اللي مفدن أكني مدفان فدن مقال ثمهر ساني الثال زايريث سوتور ناد سوفغان الزعيم جمالي قلو الناس حمزيل ودن وفوفيت يسار سوتاف ويغي فازيتيس يوني لي ميليتوني مسريد ستساويرين ادخرا باورين الناسنا بنايواري بان كريم مسيلي ويوك سميث النعان واللي ناذي الماك سليمان عازم وسي سميث النفان لما تشيمي لا انديبوند اوتيست كابيل امزال كمال سميث النعان وكتر باندو سي لا مام شوز لي 130 جنني نغانا كرسان ساسوسي سي لا ميم شوز دوموندينا لانديبوندونس ديال الغوي يعني امزيان مهني وسي وهذا ادنو هرمدان غيروي غيدي سن ميسترسن لا بريسيون محسن بلا بس وسي اي كثرني لي دي ار سي دي اقداو وشريك ناري فردان نسمى زالي الطمعي في الجزائريه كنا قدر لك كذا في مونوب مي لا قبيلي مي دا قبيلي خدم نفس لا بريسيون خل تزغر سي لا ميم شوز دونك الى قد فهمني من هذا الى قد فهم القبيل بلي كذا هو يجي اغفريس تسمرت القبيل يسعر اغفر النظام ويسعرك ويسعر كان اوبجيكتيف de développer, là, de sortir l'Algérie des ténèbres de là. Nous serons leur seul programme, leur seul projet. Elles seront les choukren, elles seront les mensins, elles seront les mensins, elles seront les quarensins. Et on a des preuves. Saïd Dani, il est qui est à Ftavla, il faut qu'on ait des possibles de France. Tout le monde sera là, y compris Macron, il sera là, il peut y avoir 300 millions, il y a des gens qui viennent qu'un souffle là. Chakib Khalil, c'est la même chose. Donc, ce n'est pas la construction d'un pays, ni l'édification de quoi que ce soit. Après, il y a un bouc émissaire. Le bouc émissaire, c'est la Kabylie. La Kabylie, c'est l'Araf. La Kabylie, c'est l'Jama. La Kabylie, c'est l'Intinslum. La Kabylie, c'est l'Wihin. Alors, ce sera un peu plus de temps. Donc, maintenant, il y a un il a quand même fait un nouveau thème et puis ouhma amhim dans les couvririn ce que d'adadren thimunentensen leur propre indépendance ce que là de ou là de mesrer là nous dit ça ou là de mesrer là nous dit ça ou là de mesrer juste briser ce tabou avec ce n'est qu'un engagement pour une canadienne il y aura des dions qui les Facebook fait les élections الناس كان جالس كسم ثير ثاو ني لا نفل ولا توريم اكوني دو الثفه داكني دي صدر على يطيج اتوريم بلي كان داك انا اوري الهراء انا وري كان الحوري الهراء سيمون انت كان تمر تقبل لي ترى عايس لي كان فان مرض ان مثاما واللي كان جابو غيزان هذا الدنيا ضاني ان اذن نا اي نبغى في الدنيا ياكو يغدي توالين ان مرض رشيد هذا اطاس اطاسين بغدني ني معنى اني ني نروح على لما هار أرويني لن يروح غدا كثرت كثير فغا كان هذا عاود غاد شي ولا غاد شي ولا يويد يويد ترى نظره كي بلي لماك ماشي دا بارتي بوليتيك لمارك سي با زون انتربريز سي تي موفمون لو موفمون دا شروطي سلحويه تي ذات تحويت لي برينسيپ سلحويه ليدي ليدي تليلير ليدي ليمونسيپاسيون ليدي لا l'émancipation et la désaliénation. Des choses, l'émancipation, à tchammoza, si imenik, ou tchammimdarech, ou alors bouillard. À tchammoz, les moyens inik. Mais tu dois y avoir des carnes qui à tchammimod. Adi, n'y a pas de yougadna, le maïk carnes qui a l'islam, ou n'y a pas de l'islam, le judaïm, le rien du tout. Tu es libre de pratiquer ta religion. Tu es libre de la pratiquer. Qui est-ce
شو كان وتشد سوفو غارا غارا اروين غي انا كوكين من لان كوني لاخاطر كني غنفنو اونصومبل الا كنكس لا ريليجيون دو كوتي لا ريليجيون سي جهد سي بور سا الا كتقيم كوالا كانت تقيم الا انتيميتي ام في نفسي سي لا ميم شوز لو ماكيل نو كومبا با سا تقبايلي توزكا جوستومون اكس جات تخمم كي كي واش شلاش تفالا لا لا اش تفالا لو كولتي كي عجبان مي دونز من ان مسفهمس ام كيرن دار فونسوم اين الا قات مسفهم داك اش دار دونسوم اف النفاك جوستومون اف النفا انا غير انا مسفهم داك ندار اونسوم بوركو على خاطر نتمسلا دي جاي وتمسلايت النساء ام زرو النساء مزرف النساء يون التريتوار الى قاري قيما غيزوم وغيتروح راك نغي روحها كثوره الو سي بور سا الى قنسون ان ايطا ان غوفرنمون اش مار ان سون ايطا ان غوفرنمون لو ماك ديو غالا ريال استوار اي فاس ديسودور اوتوماتيكمون الو رو تشغوا ثلاثه ولا لو ماك دا شو دي تشاكين فورس اكن الغاشي اكن ويدي جادن لا كوميونيتي انترناسيونال اد راحت مسليدنا اد راحت ات نيغوسييدنا لو بوفوار الجيريان سون بريج دا نيغوسيي فرحات هنايا وند ايرلي يسولوا لازم دا نيغوسيين بوركو باسكو فوا افونسي سي بيون لو تايمينغ اي بون سورا الكوانا نراجوس الكوانا نراجوس اي فون سري اورغانيزي بيون دوال فيرا بريبار لا فيولونس اون فو با نو سومز ان موفمون باسيفيست الو كان نسخم لا فيولونس اني اوبليجي دو لونترتينير بار لا فيولونس اوني كونسيون سا ليستوار ا بريسا تول مون اي نو كوين دبوس لا فيولونس تي اوبليجي تكمل لا فيولونس اون فغارا لا فيولونس اون فغارا من ولا قلا نتاشي تمورين باسيفيست سي لا لا كاليتي دو في دون الباسيفيزم كل واحد يجي طوح ينس بغي غدا اولا قالوا رشيد بغي كان الزر ادينيغ باللي خاصه كا وتولينا راه مدانا اين ضارون وسلا راه طاسوس لنا راه مي لان واثمثنا تواوثن لان واثمثنا تواحقرا الا قاثنا ونس الا قاثنا ونس ايضا اللي كان القصر سولنا غيدنا نريد باللي الى ان سيرتين كوسيلا رمضاني ديال غوسن تسدراك لحو مسكين اي لون طاباسي اي بي ديال القبائلي تي طاباسين اي زون ايتي مانيبيولي اي فو با كونتوم دون سو جور دو بياج لي استوا ديورا لو بالونسي فا روفني دونك لا انت خرتي لو ريسونتيمون انت خرتي الكاشير اونتر بارونتيز تنمرتنو تنمرت راشي تنمرت غيزان سو الهضره كي سيمسلنا كي نعقد المعقول كي قار سليمان عزم ابن ساره فجرا وكي ذسكسي كان ابن خوير تمورلين كان عقلان موسو افرانيمان اقبيلي نار لماك غفاني شدن غفاني نكي يزرين غف من داو ذاغن ام كيتولين ثمورث القبائل والزكا اسيان انمليل ذسكسي النظام ذا سنتال نظام ذوذ ماون نظام ذي موسوثن ذي كبير النظام او ندينيخ قيمات ذي تلويت